محمد وعلى آله وصحبه وسلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك من ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا وبعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. اذكرني أذكركم واشكروني ولا تكفرون. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لما يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولا نبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم رحمة وأولئك هم المهتدون. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم. لتنذر قوما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب وبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم حسين فكذبوهما فأززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا ما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون ما علينا إلا البلاغ المبين.
قالوا إنا تطيئون بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وعلي على بدر الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردون الرحمن بدور لا تغني عن الشفاعة شيئا ولا ينقذون إني إذا الله في ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومهم بعد من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا زية واحدة وإذا هم خامدون يسرة على العباد ما يأتي من رسول إلا كانوا به يستهزئون ألم يرك ما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون إن كل لما جميع لدينا مهدرون وآيات لهم الأرض محية أحيانا أخرجنا منا فهم يأكلون وجعلنا في جنات من الناخل والنبي وجعلنا في آمنا لهم ليأكلوا من ثمارهم وعملت أيديهم فلا يشكرون سبحان الذي خلق أزواج كل أمة مثل الأرض من أنفسهم مما لا يعلمون وآيات لهم الليل نسلخ منه النار فإذا هم مظلمون الشمس تجري مستقرها ذلك تقدير العزيز العليم والقمر قدرنا منازل حتى تكالوجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر لو ليل سبق النار وكل في فلك يشبعون وآيات لهم النمل نجرية في الفلك المشحون خلقنا له من مثل ما يركبون إن نشأ نخرجكم فلا تضركم ولا ينقذون إلا رحمة منا ما إلينا وإذا قيل لهم اتقوا بين أيديكم وخلفكم لعلكم ترحمون ما تحتي من آية ربهم إلا كانوا عنها موردين وإذا قيل لهم أنفقوا ما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنتم لا يشاء الله وتموا إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا زية واحدة وإذا هم جميع لدينا مهدرون اليوم لا تظلمون نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أسروا الجنات اليوم في سفور فاكهون وأزواج في جلال والله رأيك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وآمنوا دوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون مثلها يوم ما كنتم تكفرون ألم ينهكم الأربعين تكلمون أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فهل لا يبصرون ولو نشاء لمسخناهم ولأمكنهم ما اشتهوا ولا يرجعون أما نعمل ناقص بالخلق فلا يعقلون ما علمنا رجلا وما ينبغي له إنه إلا ذكر وقرآن مبين لينذر من كان وهيك القول للكافرين ولم ير أن خلقنا لهم مما عملت أيديهم أنهم لحملك وذللناها لهم ومنها ركبوا منها يأكلون لهم في أعناق ومشي فلا يشكرون أتخذ من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم لهم مهدرون فلا يحزنك قول إننا له شرع يعلنون ولم ير الإنسان أن خلقنا من نطفة فإذا وخصم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام الرحيم قل احيي الذي أنشأ الأرض وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا وإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقدير على أن يخلق مثلهم بلى وهو خلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم
إذا وقعت الواقعة ليس لكتها كذبت الخافضة الرافعة إذا رجت الأرض رجال الساعة الجبال بسا فكانت هباء منبثا كنتم أزواجا ثلاثة فاستووا بينات ما أصحاب الغيبة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين نازل مدونة المتقابلين يطوف عليهم الذين عقبة بأكبر وبارك قسمين إلا يسدون عنها ولا ينزفون باقية ما يتغيرونها من دم يشتهون وإنك مثل للأول المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون بها ولا تغسم إلا قلالا سلاما سلاما وأصحاب اليمين مع أصحاب اليمين في سد وطود وتهل وندود وذل وندود والمسك إلى باقية كثيرة لمقتدر لممنوعة لبرج الوادر إنشان أجعلناهن أبكرا عربا أترابا لا يسعى باليمين ثلة من الأولين وثلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم الذل من البارد والكريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على انزلاج ما كانوا يقولون إذا متنا كنا ترابا وعظاما إنا لمبعوثون وآباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجنون إلى ميقات المعلوم ثم إنكم وتوالون المكاذبون لآكلوا من شجر من زقوم ومعلون من عبد وشربون عليهم وشربون سرورهم هذا نزول يوم الدين نحن خلقناكم ولولا تصدقون ورأيتم ما تؤمنون أنتم تهلكون وما نحن مالكون نحن قدرنا بينكم الموت نحن بالمسموقين ألا إن يبدل أنزلهم ما لا تعلمون ولا كلمات من الشيطان ولا تذكرون ورأيتم ما تبصرون أنتم تجرؤون أما نحن نزعون لو نشاء جعلناه تمام بذلتم تفكرون إن لمغرمون بل نحن مغرمون فرأيتم النار التي تؤرون أأنتم عن شجرة ونحن ننشر نحن جعلناها تذكرة ما للمقيون فسبح باسم ربك العظيم فلا أقسم بمواقع النجوى إنه لقسم لا تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يسمع إلا المطهرون تنزيل من رب العالمين فبهذا الحديث أنتم مدهنون وتجعلون رزقكم وأنكم تكذبون فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ولولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون ونحن أقرب إليكم ولكن لا تبصرون ولولا إن كنتم غير مدين ترجون إن كنتم صادقين فأما إن كان من المقربين فلأورثنا جنات النعيم وأما إن كان من أصحاب اليمين فسلام لك من أصحاب اليمين وأما إن كان من المكذبين الضالين فنزول من تسلية الجميل نازل والحق اليقين فسبح باسم ربك العظيم سبحان ربي العظيم بسم الله الرحمن الرحيم يا أيها المجمل قم الليل قليلا نصفه وانقص منه قليلا وزد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي شدوة وأقوم قيلا إن لك بالنهار سبحا إلى وذكر اسم ربك تبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو اتخذ وقيلا أصبر لما يقولون أجرا جميلا وجعل المكذبين أولياء رحمتي ومهلهم قليلا إن لدينا قولا جهيما وتمام ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض وجبال كنت جبال كثيبا مهلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا وعصى فرعون رسوله فأخذناه وأخذا وقيل فكيف تتقون إن كفرتم من يجعل لدينا شهابا السماء منفطر به كان وعد مفعولا إن هذه تذكرة ومن شاء اتخذ إلى ربي سبيلا
إن ربك يعلم أنك تقوم أدنى نسبه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار عليم أن لن تزوى عليكم وكرمة من القرآن بما أن سيكون منكم مرضى وأهلون يدركون بالأرض يبتغون من فضل الله وأهلون يقاتلون في سبيل الله فكرمة تسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وقرضوا الله قرضا حسنا وما تقدموا لنفسكم من خير تجدوا عند الله خيرا وعظيم أجرا أستغفر الله إن الله غفور رحيم. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملت على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به اعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترؤن الجحيم ثم لترؤنها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في هامد ممددة. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف.
بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يهد على طعام المسكين وويل للمصلين الذين هم عن صلاتهم سهون الذين هم يراءون ويمنعون الماعون بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم صلى الله على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم الحمد لله رب العالمين الصلاة والسلام عليك سيد المرسلين وعلى آله وأهل بيته أجمعين يا الله يا أرحم الراحمين يا الله يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذو القوة المتين يا رحيم المساكين يا الله يا رحم الراحمين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين اللهم صل على سيدنا مولانا محمد
صلاة دائمة مقبولة تؤدي بأنك قول عظيم. ربنا هب لنا من أزواجنا وذريتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. يا حي يا قيوم لا إله إلا أنت برحمتك أستغيث. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة. توفني مسلما والحقني بالصالحين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. ربي أني مسني الضر وأنت أرحم الراحمين. ربي أني مسني الضر وأنت أرحم الراحمين. أوفض أمري إلى الله إن الله بصير بالعباد. ربي إني مغلوب فانتصر. ربي إني مغلوب فانتصر. حسبنا الله ونعم الوكيل. نعم المولى ونعم النصير. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم يا قاضي الحاجات يا قاضي الحاجات يا قاضي الحاجات. اللهم يا حلل المشكلات يا علل المشكلات يا علل المشكلات. اللهم يا مجيب الدعوات يا مجيب الدعوات يا مجيب الدعوات. اللهم يا رافع الدرجات يا رافع الدرجات يا رافع الدرجات. اللهم يا شافي الأمراض يا شافي الأمراض يا شافي الأمراض. اللهم يا كافي المهمات يا كافي المهمات. اللهم يا دافي البليات يا دافي البليات. اللهم يا ولي الحسنات يا ولي الحسنات. اللهم يا ناصر الطيبات يا ناصر الطيبات يا ناصر الطيبات. اللهم يا مسبب الأسباب يا مسبب الأسباب يا مسبب الأسباب. اللهم يا مفتح الأبواب يا مفتح الأبواب يا مفتح الأبواب. اللهم ارزقنا أنت خير الرازقين. اللهم ارزقنا أنت خير الرازقين. اللهم ارزقنا أنت خير الرازقين. اللهم يا ذو الجلال والإكرام. اللهم يا ذو الجلال والإكرام. اللهم يا ذو الجلال والإكرام. اللهم يا سلام يا سلام يا سلام. اللهم توبة نسوء وتوبة قبل الموت. اللهم توبة نسوء وتوبة قبل الموت. اللهم يا حي يا قيوم برحمتك أستغيث. اللهم إنك عفو تحب العفو فاعف عني يا غفور يا غفور يا غفور برحمتك يا أرحم الراحمين. يا رب لك الحمد وزه يا ذو الجلال والإكرام كما يا سلطان
ইয়া আল্লাহু ইয়া আরহামার রাহিমিন, ইয়া আরহামার রাহিমিন, ইয়া আরহামার রাহিমিন। ইয়া আল্লাহ, আমার আউয়াল থেকে আখির পড়াশোনার মধ্যে যত ভুল বিয়াদবি হয়েছে আপনার দয়া করে মাফ করে দেও। আল্লাহ এর হাতিয়া অসংখ্য গণিত ভাবে বাড়াইয়া অসংখ্য গণিত দুরূদ সালাম সহ সোনার মদিনা পৌঁছাইয়া দেও। আল্লাহ দয়াল নবীজির খিদমত পৌঁছাইয়া দেও। আল্লাহ নবীজির সাহাবায়ে কেরাম, আম্বিয়ায়ে কেরাম, আউলিয়ায়ে কেরাম, শুহাদায়ে কারবালা, শুহাদায়ে উহুদ, শুহাদায়ে বদর, আল্লাহ আদম আলাইহিস সালাতু সালাম থেকে আজ পর্যন্ত যত মুমিন মুমিনাত নর নারী কবরের বাসিন্দা হইছেন, আল্লাহ আশরা মুবাশশারা নবী হযরত আলী, ইমাম ফাতেমা, ইমাম হাসান, ইমাম হুসাইন পাক পঞ্জাতন সহ तमाम রূহ পাকে পৌঁছাইয়া দেও। আল্লাহ 1,24,000 নবী পয়গম্বর কা 2,26,000 নবী পয়গম্বর কা तमाम রূহ পাকে পৌঁছাইয়া দেও। আল্লাহ ঈশ্বর तमाम ওলি আল্লাহর রূহ পাকে পৌঁছাইয়া দেও। আল্লাহ নবীজির খানদান আহলে বায়াত तमाम রূহ পাকে পৌঁছাইয়া দেও। আল্লাহ আমরা পীর মুর্শিদ শামসুল উলামা আল্লামা ফুলতলি সাহেব কিবলা রাহমাতুল্লাহ আলাইহির রূহে বখশিশ করে দাও। আল্লামা বালাউতি সাহেব রাহমাতুল্লাহ আলাইহির রূহে বখশিশ করে দাও। আল্লাহ জালাল শাহ ফরান 360 আউলিয়ার রূহে বখশিশ করে দাও। আল্লাহ ঢাকায় কুট বাংলা খাজা খাজে গান শরফুদ্দিন চিশতি বেহেশতি রাহমাতুল্লাহ আলাইহির রূহে বখশিশ করে দাও। আল্লাহ খাজা গরিবে নওয়াজ আজমেরি সঞ্জারি মাইনুদ্দিন চিশতি রাহমাতুল্লাহ আলাইহি তার সঙ্গী সাথী সহ तमाम রূহ পাকে পৌঁছাইয়া দাও। আল্লাহ বড় পীর দস্তগীর মুহিউদ্দিন আব্দুল কাদের জিলানী, কুতুবে রব্বানী, মাহবুবে সুবানী, আল হাসানী, আল হুসাইনী, আবু সালে জঙ্গি মুসা সহ বিশ্বের तमाम আউলিয়া, আম্বিয়া, শুহাদা, সালেহ, সলফে, সালেহিন, সিদ্দিকিন, খুলাফায়ে রাশিদিন আজমাইন, মুস্তাহিজিন, আজি গাজী, পীর, মুশাহিদ, আলিম, সাহাবী, বুজুর্গান যে যেখানে শাহিদ আছেন तमाम রূহ পাকে পৌঁছাইয়া দেও। আল্লাহ আমরা দুঃখিনী মাই বাবার করুর রূপে বখশিশ করে দাও। আল্লাহ আমরা মার খানদান, বাফর খানদান, দাদা দাদির খানদান, নানা নানির খানদান, শাশুর শাশুড়ির খানদান, পীর মুর্শিদের খানদান, উস্তাদের খানদান, বন্ধু মহল, পরিচিত মহল যত মানুষে মায়া করি জমিন ছাড়িয়া গেছেন तमाम রূপে বখশিশ করে দাও। আল্লাহ যত মানুষ জীবিত আছেন নবীজির কুল উম্মত যে যেখানে জীবিত আছেন तमाम নেক হায়াত দাও, ইজ্জত দাও, সম্মান দাও। আল্লাহ আমি গুনাহগার গেছে যত মানুষে দুয়ার দরখাস্ত দেয়নি, আল্লাহ বিভিন্ন দেশ থাকি, লন্ডন, আমেরিকা, কানাডা, সৌদি আরব, দুবাই, কাতার, আবুধাবি, লিবিয়া, ফ্রান্স, অস্ট্রেলিয়া, জাপান, জার্মান যে যেখান থাকি আল্লাহ বাংলাদেশ সহ तमाम নেক মকসুদ পুরা করি দাও। আল্লাহ तमाम দিলর যে নেক মকসুদ আছে, নেক গাইদ আছে, নেক মুকাদ্দিস আছে, তোমার দয়া দি পুরা করে দাও। আল্লাহ तमाम জমিনের উপরে রহমত দিয়া বরফুর করো, तमाम জমিন থেকে গজব উঠাইয়া নেও। আল্লাহ तमाम জমিনে যত বেমারি হল আছেন আল্লাহ বাড়িয়ে বন্ধে, হসপিটালে, ক্লিনিকে, বাসায় যে যেখানে অসুস্থ আছেন তোমার রহমান রাহিমের দোহাই দিয়া ভিক্ষা চাই আল্লাহ तमाम রে সুস্থ করে দাও, तमाम রে হেফাজত করো। আল্লাহ বাংলাদেশের মানুষ বড় অসুবিধা, ইয়া আল্লাহ আল্লাহ বাংলাদেশে তাই গজব উঠাইয়া নাও। ইয়া আল্লাহ तमाम মুসিবত জাদা ওগুলোর মুসিবত থেকে রেহাই দাও। ইয়া আল্লাহ ইয়া রহমান রাহিমিন, ইয়া আল্লাহ আমরা দুনিয়া আখিরাতে আপনার মকবুল বান্দা বান্দির সঙ্গে করে দাও, আপনার মকবুল ওলি আল্লাহর সঙ্গে করে দাও। আল্লাহ আমার রুহানি জিসমানি আওলাদ ঘরে তোমার হাওলা করলাম, তোমার দয়া দিয়া কিয়ামত পর্যন্ত হেফাজতে রাখো। আল্লাহ এই জমিনও তাকতাম নাই, জমিনও তাকার আইন নাই। আল্লাহ মরার পরে নাকি দিয়া গাড়ি জমিন হয় গুরু মানুষ কিয়ামত পর্যন্ত জারি রাখো। আল্লাহ আমি মরার পরে নাকি দিয়া গাড়ি জমিন আওলাদ ঘরে ধারাবাহিক করে কিয়ামত পর্যন্ত জিন্দা রাখো। আল্লাহ আল্লাহ একের পরে আওলাদ ঘরে কিয়ামত পর্যন্ত জিন্দা রাখো। আল্লাহ এরারে মসজিদ মাদ্রাসার খেদমত করাইও, কোরআনে পাকের বাগানের খেদমত করাইও, মানুষের খেদমত করাইও। আল্লাহ ইতার মাথার উপরে আপনার কুদরতি হাত খান ছায়া হিসাবে কিয়ামত পর্যন্ত রাখিও। আল্লাহ মৌতের ঘাটে সাহায্য করিও, সফলতার ঘাটে সাহায্য করিও। আল্লাহ কবরের জিন্দেগানি রে কিয়ামত পর্যন্ত আরামের জিন্দেগানি দান করে দিও। আল্লাহ মৌতের আগ পর্যন্ত সুস্থ রাখো। আল্লাহ
কানা সেসরাত ফালাইও না, আপনার বান্দা বান্দি অকবর বুঝা বানাইও না। আল্লাহ মৃত্যুর আগ পর্যন্ত সুস্থ রাইকো, হালাল রুজি করাইও। আল্লাহ দুনিয়ার যত বালা কাজ আছে শরীক করাইও, বাদ খাস থাকি হেফাজতে রাইকো। আল্লাহ আওলাদ দিছ, খুশি করছো, তোমার দরবারও শুকরিয়া আদায় করলাম। আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ। আল্লাহ আওলাদ করে দুনিয়ার কোন ঘাটে জলিল করিও না, মুসিবত ফলাইও না, পরীক্ষাত ফলাইও না, বিপদ আপদ বলা মুসিবত অ্যাক্সিডেন্ট থাকি হেফাজত রাইকো। আল্লাহ আওলাদ করে ধারাবাহিক ভাবে একের পর এক কিয়ামত পর্যন্ত জিন্দা রাইকো। আল্লাহ এই ঘরের উপরে রহমতের জড়ি পৌঁছাও, এই ঘর থেকে শয়তান দূর করা সব দূর করি দেও। আল্লাহ এই ঘরের মালিক যে যেখানে কবরের বাসিন্দা হইছেন, এরার কবর খানলে জান্নাতের বাগান বানাইয়া দেও। আল্লাহ এই তামাম পড়াশোনার হাত দিয়ে এই কবরবাসী ওগুলোর রূর উপরে বর্ষিস করে দেও। আল্লাহ জিন্দা ওগুলোর নেক হায়াত ইজ্জত সম্মান দান করে দেও। আল্লাহ রহমতুল্লিল আলামিনের উসিলায় আমার আউয়াল আখির ফয়রাত রে কবুল করো। আল্লাহুম্মা ইয়া হাল্লাল মুশকিলা, اللهم لا تخلقنا بعذابك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك. اللهم إني أعوذ بك من البراس والجنون والجذام ومن سير الأسقام. اللهم فارج الهم كاشف الغم مجيب الدعوة مضطرين رحمن الدنيا والآخرة رحيما وأنت ورحمني فارحمني وأغنني عمن سواك. بغير بابي بلا وستودا كستي ضعيفا شكست الرات بستي باو کے خازا عثمان حرونی مدد کنیا مدد کنیا مدد کنیا خازا معین الدین چشتی. یا اللہ یا رحم الراحمین یا رحم الراحمین یا رحم الراحمین. یا اللہ যা কইছি যা বাকি রইছে তোমার জাহিল দি পুরা করি মকসুদে মঞ্জিলে পৌঁছাইয়া দাও। আল্লাহ আল্লাহ আমার মতো গুনাহগার নিমক হারাম নাফরমান দ্বিতীয় কেউ নাই জমিনের মধ্যে। আল্লাহ তোমার দয়া দিয়া মাফ করো, আমরার বেফানা কবরবাসী মুর্দেগান অকলরে মাফ করে দাও। ও রব্বি রহমহুমা কামা রব্বায়ানি সগীরা। আল্লাহ আখেরি ফরিয়াদ আমরা রে আপনার বাড়ি যাইবার ব্যবস্থা করে দাও। আল্লাহ আপনি যদি ডাক না দেও পৃথিবীর কোনো বান্দা বান্দি আপনার বাড়ি তাইতে পারতো না। আল্লাহ আপনার দয়া দিয়ে আপনার বাড়িতে আমরা রে নেও। আপনার হাবিবুর রওজার পাশে দাঁড়াইয়া আসসালাতু আসসালামু আলাইকা ইয়া রাসূলুল্লাহ, আসসালাতু আসসালামু আলাইকা ইয়া হাবিবাল্লাহ কইবার তৌফিক দেও। আল্লাহ আপনার জমিনে যতদিন বাঁচাইয়া রাখো, আল্লাহ ইজ্জতে রাইকো, সম্মানে রাইকো, সুস্থ অবস্থায় রাইকো, আপনার মকবুল গুলামির মাঝে টিকাইয়া রাখিও। আল্লাহ আপনার হাবিবর সুন্নাহ মুতাবিক চালাইও। আল্লাহ আমার আওলাদ গুলোরে আপনার হাবিবর সুন্নাহ মুতাবিক চালাইও। আল্লাহ আমার অপরাধ নাফরমানির কারণে আপনার রহমত থেকে বঞ্চিত করিও না। قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. يا الله নবীর খানদানের সঙ্গী করে দেও, আহলে বায়তের সঙ্গী করে দেও, বিশ্বর তামাম ওলি আল্লাহর সঙ্গী করে দেও, আপনার মকবুল বান্দা বান্দি ওর সঙ্গী করে দেও। আল্লাহ আল্লাহ আমি গুনাহগার, আমি নাফরমান, তুমি তো রহিম রহমান। আল্লাহ তোমার মায়ার বান্দা বান্দি ওর উসিলায় এই দুয়ারে কবুল করো। আল্লাহ যারাত পছন্দ ইয়াতের উসিলায় আমার দুয়ারে কবুল করো। আল্লাহ রহমতুল্লিল আলামিনের উসিলা লইয়া ভিক্ষা চাইয়া আমার ফয়রাত রে কবুল করো। তামাম মুশকিলাত রে আসান করে দেও। আল্লাহ দুনিয়া আখিরাতে যত বালাই আছে দান করে দেও। আল্লাহ আগামী কাল থেকে নতুন বছর আল্লাহ ইসলামী দৃষ্টিতে এখন শুরু হয়ে গেছে মাগরিবের পর থেকে। আল্লাহ এই নতুন বছরের যত বালাই আছে দান করে দিও, যত বুড়াই আছে
বুরাই থেকে আমরা আহলে হাল तमाम রে হেফাজত করিও আল্লাহ। আর যত বালাই আছে বালাই দি মালামাল করে দিও আল্লাহ। तमाम মুশকিলাত রে আসান করে দাও। ওয়াসাল্লাল্লাহু তাআলা আলা খাইরি খালকি নূরে আরশি সাইয়্যিদিনা ওয়া সানাতানা ওয়া হাবিবানা ওয়া মাওলানা মুহাম্মাদিন ওয়া আলা আলিহি ওয়া আহলি বাইতিহি আজমাইন। سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين تقبل وسيلة سيد المرسلين الحمد لله رب العالمين آمين। আল্লাহ আমরারে শান্তি মতো ফাসক নামাজ খান আদায় করার তৌফিক দাও আল্লাহ। আমরার ছেলে বাচ্চারে নামাজি বানাও, ফরেজগার বানাও, মুত্তাকিন বানাও আল্লাহ। আল্লাহ আওলাদ আকবরে বেনামাজি বানাইও না, বেনামাজির মেয়ে বাপ আমরারে বানাইও না আল্লাহ। আমরারে দুনিয়া আখিরাতে আপনার কুদরতি হাত দিয়ে হেফাজত করিও। সুবহান রাব্বিকা রাব্বিল ইজ্জাতি আম্মা ইয়াসিফুন ওয়া সালামুন আলাল মুরসালিন তাকাব্বাল দুআ ওসিলাতে সাইয়্যিদুল মুরসালিন আলহামদুলিল্লাহি রাব্বিল আলামিন। আমিন আমিন। লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম।